السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ یک جوانیں وش الہانی گشندہ شمس شرپ ءِ نوکیں البم درد ءِ الہان ءِ سرا ایں۔ امید کناں شما ویڈیو آخر تک مئے ہمراہداری کنیں، یک لائکی کنگا بے حال نہ بیں، پرچا کہ یک لائکی کنگا شما اچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ گلیں چاروکاں، شمس شرپ ءِ البم نمبر 7 درد ءِ الہان، اشی میوزک چو اے وڑا ہاں کہ زیمر سرا کار کتگ استاد ارش حسنی ءَ، مکسنگ ہم استاد ارش حسنی ئیگ ایں، ردم سرا لالا عثمان ءَ، سرود سرا عارف مزار ءَ، ریکارڈنگ بوتگ ساچان اسٹوڈیو ءَ، بینجو سرا استاد روستم ءَ، او بانسری سرا نومی بائی ءَ، ڈویٹ سنگر سلیم بلوچ او مہیم شرپ ءَ۔ مہروان چاروکاں، نوں بیائیں رویں شمس شرپ ءَ، چون اے البم ءَ 18 سوت اَنت، بلے 11 سوت شمس شرپ ءِ ریلیز بوتگ۔ و ما شمارا اے 11 سوتانی سرا سرپدی دیں کہ کئی کئی سوتاں بول کجام انت و چنچو چنچو ویوز گپتگیں۔ امید کناں شما ویڈیو ءَ آخر تک مئے ہمراہداری کنیں۔ گڑا بیا رویں وتی ویڈیو ءِ نیمگا۔ مہروان چاروکاں، پہلا سوت چو اے وڑا ایں کہ تو یات منا کائے، شاعریں سمیر راج، اشی ءَ گپتگ 326 ویوز۔ اور دومی سوت چو اے وڑا ایں کہ یلدا تو بے سمائی ءَ، are be ملا ئیگیں، 527 ویوز۔ سیمی سوت چو اے وڑا ایں کہ دژمنے نیست، بارلی گوھر ئیگیں اور ڈویٹ سنگر مہیم شرپ ایں، اشی ءَ گپتگ 966 ویوز۔ اور دیمتری سوت چو اے وڑا ایں کہ تئی یاتاں کپاں، شریف سونو ئیگیں، اشی ءَ گپتگ 835 ویوز۔ اور دیمتری سوت چو اے وڑا ایں کہ نہ شعر و نہ شاعری، نمیران مبارک قاضی ئیگیں، اشی ءَ گپتگ 1700، بزاں کہ 1700 ویوز۔ دیمتری سوت چو اے وڑا ایں کہ اے دل پہ سوزو، منظور بسمل ئیگیں، اشی ءَ گپتگ 1500 ویوز۔ دیمتری سوت چو اے وڑا ایں کہ منی ناما مگر، مہراللہ مہر ئیگیں، ڈویٹ سنگر سلیم بلوچ ایں، اشی ءَ گپتگ 3600 ویوز۔ دیمتری سوت چو اے وڑا ایں کہ دل تو سوتکا، اسلم شوہاز ئیگیں، 2100 ویوز۔ دیمترا پدا اے سوت چو اے وڑا ایں کہ پہ ترا سر گراناں، زبیر مختار ئیگیں، اشی ءَ گپتگ 2800 ویوز۔ او دگہ سوتے چو اے وڑا ایں کہ بیا منا زہیر نیلاں، سعیم صالح ئیگیں، اشی ءَ گپتگ 4600 ویوز۔ او آخری سوت ریلیز بوتگیں چو اے وڑا ایں کہ بے پرواہ، بلوچی زبان ءِ جوانیں شاعر سلیم ثابت ئیگیں، اشی ءَ گپتگ 10,000 ءَ چہ برز ویوز۔ مہروان چاروکاں، شمس شرپ ءِ اے البم شما اگہ گوش نہ داشتہ، الم گوش بداریں۔ شمس شرپ ءِ آواز باز وشیں آوازے و اے البم توکا باز وشیں سوت و غزل شمس شرپ ءَ گوشتگ۔ و شمس شرپ ءِ یوٹیوب چینل ءَ سرچ بکنیں، اے گانا ءَ الم گوش بدار و شمس شرپ ءَ سپورٹ لازم بکنیں، پرچا کہ اے وڑیں ٹیلنٹڈیں گشندہ ہم مئے شمئے ذمہ داری کہ ما سپورٹ بکنیں و دیما بیاں و مئے بلوچی زبان واسطہ و بلوچی زبان ءِ نام ءَ دیما بہ براں۔ گلیں چاروکاں، بلوچی زبان ءَ چون بازیں گشندہ مرچاں آیگا ایں و پمشکا جوانیں ٹیلنٹ ہم، کہ جوانیں ٹیلنٹاں، جوانیں گشندہاں، جوانیں پنکاراں، نوکیں نام آنی استیں، دیمروک باز کم مشکلات ایں، پرچا کہ بازیں ہمے بھیڑ توکا شریں ٹیلنٹ ہم گار بیان و ہمشاں چہ شمس شرپ یکے، بلے شمس شرپ ماشاءاللہ باز دیما آیگ، بلے آئی یوٹیوب چینل ءِ گانا انچو پرفارم کنگی ءَ، بلے انچو پرفارم نہ کتگ۔ و آئی ءِ ٹیلنٹ تہا ہچ شک نے، آئی کستریں براس مہیم شرپ ہم یک جوانیں گشندہ، شما دوئیناں زانیں۔ بس شمارا چون کنگی ایں، اے دوئینانی چینل سپورٹ لازم کنگی ایں۔ شما اشاں سپورٹ کنیں، اشاں دلبڈی رسی و دیمترا وتی کار تہا بہتر و شری ہم آرت کت کناں۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو، امید کناں شمارا دوست بوگ، دوست بوگ، لائک، شیئر و سبسکرائب کنگا بے حال مبیں۔ کسے کہ مئے چینل ءَ نوک چارگا ایں، لازم سبسکرائب بکن، گھنٹی نشان جنگا بے حال مبیں، پرچہ گھنٹی نشان جنگا گڑا پہ وہد شمارا مئے نوٹیفیکیشن سر باں۔ ہر کجا ایں وش و وشحال باتیں، وشیانی نود شمئے سرا ساہیل و ساچان باتاں، بداریں وتی حیالا، اللہ ءِ میاریں۔